سلام، درود و دراہ بات گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن۔ مرچیگیں سبق جو منی سرا کپتگا تو من گوں شمارا شیئر بکناں۔ زندگی ءَ قطعاً یک مردمے کہ کیت تئی کرا طلب ءَ، آئی ءَ انچو یک چیزے دئے و انچو بدئے۔ اگاں نہ، گوشی کہ ما مرچی نہ باندا کارانی اور یعنی سودائے بہ بی یا کہ دگہ مثال زرے بہ بی یا دگہ کردے بہ بی کہ ما باندا کارانی، یعنی زراں تیگا باندا کاراں۔ قطعاً آئی انچو دئے بدئے۔ اگاں نہ، چو نہ کہ آئی گوں کنفرم نہ کنے، ہرچ وڑے انسان یک نہ۔ تو اگر چیزے دا پدا آ ترا آ وڑا مثال ریسپانس نہ داں، ترا لازم بدنام کنانی یا ہما ناراض کنانی، شتر بہتر اشیں، یعنی قطعاً وتی دست چیزا، ہاں، اے دستا بدے، اے دستا بزور۔ گڑا اے کارا بکن۔ اگاں نہ، اے وڑا نہیں۔ تو کہ ارے براتے منی، منی مثال زرا با یا منا پدا دنتی۔ مرچی سبق منی ہمشی کہ یعنی قطعاً اگر کارباری بہ بی یا کہ مثال سوداگری بہ بی، ہر چیزی بہ بی زندگی ءَ اے دست ءَ بگو بدئے، پچا ناراض بی، رند ناراضی مقصد نیست۔ تو منی سرا انچیں حادثہ سرا کپتگا، من گوں شمارا شیئر کنانی۔ پلیز، یعنی ہر ٹیم ہرچ کارا بکن پکا، بلوچاں گوشتا رندا مجاں چکا۔ اگر ترا براتے ناراض کنگی، یا تو وتی واسطہ دشمنے درگیجگی، گڑا وتی ہما مثال براتا وام بدے۔ گوں تو وت اڑی، وت گوں تو ناراض بی۔ ہر کجا وتی خیالا بدارے، گوں من وتی دل ءِ یک کسانیں گپے، حادثہ ءِ گوں شما بیان کو کہ منی سرا گوستگا، من انچو دست ءَ دات و پدا، یعنی پدا مرد اتک منی کرا پریات و ہما چیز گپ ما وڑا کہ آئی ءَ گوشتم، ہمے وڑا بوتم۔ تو پلیز خیال بدارے گوں اور قطعاً زندگی ءَ اے دستا اگاں مثلا دگہ انچو وتی دی آ دگہ گپے ثوابی اللہ ترا دنتی، اللہ ہم سوداگری، اگاں نہ انسان ءَ بلے اے دستا بدے، انوگیں وقتا اے دستا بدے، اے دستا۔ منتوار، اللہ ءِ میارے، شمے کستر ولید داؤد۔